بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلا نے سارے دوستاں بھائیاں کی السلام علیکم۔ ماجد خان بولی رہیا جی۔ اج جی اساں روڈ نا کم تھوڑا ہی کیتا آ۔ اس نی وجہ اے ہے کہ تساں تکی رہے ہو، ماشاءاللہ، بارش ہوئی رہی ہے جی، کم اساں نا رکی گیا آ، بلکہ بند ہوئی گیا آ بارش نی وجہ تھی۔ باقی میں آخیا تساں سارے جتنے وی ممبران ہو، تساں کی جڑا نا آگاہ کری چھوڑاں، اپڈیٹ کری چھوڑاں۔ باقی میں شکریہ ادا کرنا جی طارق بٹ صاحب نا، انکل افضل صاحب اور سپیشلی ضمیر شاہ صاحب۔ شاہ صاحب، تساں اس گروپ نی رونق ہو جی، ماشاءاللہ، تساں نی آواز ہی اتنی اٹریکشن ہے۔ اساں نا دل کرنا جی کہ تساں کی اساں ملاں جی۔ اللہ پاک تساں کی سلامت رکھے جی، زندگی دے، تساں پاکستان اچھو، تے اساں تساں نال ملاقات کراں اتھے، بلکہ تساں انوائٹ کرنے اساں، جدوں وی آیو پاکستان، انشاءاللہ تساں، اللہ پاک تساں خیر خیریت نال اتھے آنا ہے جی، تے ضرور تساں براٹلے نا چکر لانا آ۔ اے انشاءاللہ جڑا نا ماڑی طرفوں تساں دعوت ہے جی۔ بوٹیاں وی اتھے لبسن، ٹھیک ہے نا، مچھی وی لبسی، بکرے نا گوشت وی لبسی، تکا بوٹی وی لبسی۔ تے تساں پتہ کہ جسلے بوٹیاں ہون تے فیر روٹی نا دل نہیں کرنا جڑا نا کھانے نا۔ ماشاءاللہ جی، اللہ پاک تساں سلامت ہے جی، تساں اساں نے گروپ نی رونق ہو جی۔ ویسے وی سادات برادری جڑی اساں واسطے قابل احترام ہے، لیکن تساں اساں واسطے، اساں نے گروپ واسطے ایک جان نی حیثیت رکھنے ہو جی۔ اللہ پاک تساں سلامت رکھے تے اسے طرح گروپ وچ اچھنے رہو۔ باقی طارق بٹ صاحب نا وی شکریہ ادا کرنا جی۔ بٹ صاحب، تساں اساں نے بھائی ہو، تساں جاننے ہو، اساں تے تساں کافی چھوٹے ہاں۔ اساں ویسے وی تساں نی عزت کرنے ہاں۔ باقی جتھا تک روڈ نا تعلق ہے جی، اساں انشاءاللہ اگر جینے رہے ہاں یا اتھے رہے ہاں، تے اساں بڑھی چڑھی تے حصہ گھنساں۔ کوئی اساں اے نہیں، اگے وی دسیا آ۔ سارے بھائی نا سنے جی، سارے جتنے وی اس گروپ وچ شامل ہن، جڑے اساں نی مدد کرنے، جڑا نا ڈونیشن جڑا نا اساں دینے ہن۔ باقی جتنے وی ہن جی، انکل افضل صاحب، شفیق بٹ صاحب، ماسٹر آصف جاوید صاحب، اعجاز صاحب جی، یو کے آلے، پڑاٹ آلے، آصف، سٹوک آلے جی، انکل ظفر اللہ ہوریں صاحبزادے، انہاں نا وی شکریہ ادا کرنے جو پرسنلی او سپیشلی فون کرنے، انکل رحمت اللہ صاحب، اس تے بعد صفدر چوہدری صاحب ہن جی، براٹلے آلے جی، ماشاءاللہ، اللہ پاک انہاں کی سلامت رکھے، او وی بلکہ فون کرنے ہن، واٹس ایپ پر پرسنلی میسج کری پچھنے ہن۔ اس تے بعد ڈاکٹر احسن ایوب صاحب جی، اساں نے ماموں ایوب صاحب ہن سینسے آلے، انہاں نے صاحبزادے ہن جی، ڈاکٹر ہن یو کے چ۔ انہاں نا شکریہ ادا کرنا جی، او وی جڑا نا او گروپ وچ تے ظاہر ہے چھوٹی موٹی حاضری انہاں نی لگنی رہنی ہے، بزی بندے ہن، لیکن او وی پرسنلی فون کرنے ہن اور پچھنے سپیشلی۔ انہاں ایک دو تجویزاں ہی دتیاں ہن کہ تساں اس طرح کرو، جس طرح ٹول پلازے نی ہے یا منتھلی تساں گڈیاں کی کرو جی، اے مینٹیننس واسطے۔ کافی انہاں تفصیلاً گپ لائی سی، لیکن او اساں روڈ مکمل ہوئی رہیا تا اس بارے چ وی اساں سوچنے آں، انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ اس تے بعد جناب جتنے وی ہن، اگر کوئی، میں یقین کرو کہ 15، 20 بندے ہر روز نے جڑا نا گروپ نے تقریباً اتنے فون کرنے ہن، جڑا نا ڈائریکٹ فون کری تے پچھنے ہن، کیا کم ہوئی رہیا یا کتھا ہے تساں جڑا نا کس طرح جڑا نا ہوئی رہیا یا۔ ساریاں نے شکریہ ادا کرنا جی۔ میں نا کہ بھائی مختار صاحب اے جڑا نا اساں کی ایک پلیٹ فارم مہیا کیتا جی کہ جتنے وی اے دوست احباب ہن جی، اساں کدے سوچیا نہیں سی کہ اساں رابطہ ہوسی ایک دوئے نال، اور اساں ڈیلی بیس پر جڑا نا ایک دوئے نال جڑا نا حال احوال پچھساں روڈ نے حوالے نال۔ باقی جو وی آیا، بھائی مختار صاحب نا وی بڑا شکریہ جی، انہاں نے چھوٹے بھائی اشتیاق صاحب جی، اللہ پاک انہاں کی سلامت رکھے جی، او وی جڑا نا فون کری سپیشل پچھنے ہن کہ تساں کم کاج کتھے تک پہنچے ہو، کس طرح ہویا جڑا نا۔ اس تے بعد جتنے وی دوست احباب ہن جی، ساریاں نا شکریہ ادا کرنے آں جی۔ باقی بارش لگی ہوئی ہے جی، ماڑا ویڈیو بنانے نا اے مقصد سی کہ تساں ساریاں کی میں جڑا نا روڈ نا وی تھوڑا وزٹ کراں اور بارش نا وی جڑا نا نظارہ کراں جی۔ ویسے تے یورپ وچ بارش، او لوگ تے جان چھڑانے رہنے، لیکن اساں واسطے جی اے باران رحمت ہے جی۔ بارش خاص کری انہاں دناں وچ تے روڈ واسطے جڑا نا اے بڑی ضروری سی۔ بہرحال چلو، ویڈیو کلپ کافی لمبا ہوئی گیا جی۔ ساریاں دوستاں بھائیاں جتنے وی ہیں جی اس گروپ وچ، میں ساریاں نا شکریہ ادا کرنا ہاں اور امید کرنا جی کہ اے گروپ جس طرح قائم دائم ہے، اسے طرح رہسی انشاءاللہ۔ اور جس طرح ڈونیشن آئی رہی ہے، جس طرح سارے دوست بھائی اساں جڑا نا اساں نا ساتھ دیسن، اے ساریاں نی روڈ ہے۔ اساں امید کرنے آں کہ اے کینی کراس تک وی ہوسی تو اگے وی جڑی ہے، او دو اساں نے ہن جگہ جڑیاں نا، اس تے علاوہ وی جڑیاں جگہ خراب ہن، او وی کرساں۔ اس تے بعد سراہ آلی روڈ وی انشاءاللہ انکل رحمت اللہ ہوراں نال وی اج صبح گل ہونی سی تے او آخنے سن جی او روڈ رہی گئی ہے۔ میں جی رہی نہیں گئی، انشاءاللہ نیکسٹ اساں نا جیڑا پروجیکٹ ہے، او انشاءاللہ سرا آلا ہوسی، اللہ نے پاسوں خیر رہی، اگر زندگی رہی۔ باقی ساریاں دوستاں نا شکریہ ادا کرنے آں جی۔ والسلام۔ السلام علیکم۔ یونین کونسل براٹھلا نے سارے دوستاں بھائیاں کی سلام۔ ماجد خان بولی رہیا جی، سینسا براٹھلا تھی۔ امید ہے تساں سارے دوست بھائی خیر و عافیت نال ہوسو۔ ماشاءاللہ جی، اج روڈ نا کم جاری ہے جی۔ تقریباً جیڑا نا اج 150 فٹ تک کنکریٹ اساں نی ہوئی گئی ہے۔ باقی کم جاری ہے جی، تساں کی نال نال اپڈیٹ کرنے رہساں۔ اصل نیٹ نی پرابلم ہے، اس وجہ تھی جیڑا نا او ویڈیو شیئر نہیں ہوئی دیاں۔ باقی میں شکریہ ادا کرساں جی ٹیلر ماسٹر کرامت صاحب، سنگڑی گالا آلے، اتھا سینسا انہاں نی دکان ہے۔ انہاں ڈرنک اج صبح پلایا آ، جتنے بھی روڈ پر بندے سن۔ اس کے بعد چوہدری نصیر صاحب ہن جی، سینسا کسی آلے پٹواری شبیر صاحب نے بھائی، انہاں بھی جیڑا نا ڈرنک نا جیڑا نا اہتمام کیتا جی ساریاں دوستاں بھائیاں واسطے۔ باقی میں اسپیشلی شکریہ ادا کرنا جی غلام شبیر صاحب ہن جی، براٹھلا یو کے آلے، انہاں نے صاحبزادے ہن جی غلام نبی صاحب، او اتھا روڈ پر بلکہ دو ترے دن جیڑا نا او اچھنے بھی رہن، اج بھی آئے سن، دو دن پہلے بھی جیڑا نا کافی دیر اتھا ٹائم دینے رہن۔ انہاں جیڑا نا 1.5 لکھ نا اعلان کیتا سی، 1 لکھ روڈ واسطے اور 50 ہزار جیڑا ایمبولینس واسطے۔ انہاں جسلے روڈ نا کم تکیا آ، پیسے نہیں پچھیا نے، تاں اساں آخیا جی کہ پیسے ہن تھوڑے شارٹ ہونے پے وے۔ انہاں آخیا جی کہ جیڑا ایمبولینس نے پیسے، او وی میں جیڑا نا روڈ واسطے اساں عطیہ کرنے آں جی۔ جسلے اگر ایمبولینس نا جسلے پروگرام بنتا تاں اسلے وی تعاون کرساں۔ انہاں نا شکریہ ادا کرنے آں جی اور دعا کرنے آں جی اللہ پاک انہاں نے مال دولت دی برکت عطا فرمان اور انہاں کی صحت تندرستی اور لمبی عمر دین۔ باقی جتنے دوست احباب نی ڈونیشن اسیں وصول ہوئی رہی ہے جی، انہاں نا وی شکریہ ادا کرنے آں جی، اور دعا کرنے آں اللہ پاک ساریاں نے جیڑا نا مال و دولت دی جیڑا نا برکت عطا فرمان۔ باقی اساں نا کم جاری ہے جی۔ اے رائے شبیر صاحب ہن جی، اے شاید اگر تساں، میں، اے جی، انہاں اپنی طرفوں جیڑا نا 1.5 لکھ نا اعلان کیتا سی، تے او 50 ہزار ایمبولینس آلا جیڑا او روڈ واسطے کیتا آ۔ باقی چوہدری ریاست صاحب ہن جی، راجہ ایوب صاحب جی، فخر سینسا، اساں نے پیارے ماموں، اے تقریباً بندے سارے جیڑا نا، اے روڈ پر ہی ہونے جی، اساں نا ساتھ دینے جی۔ باقی جتنے دوستاں بھائیاں نی ڈونیشن آئی ہے جی، انہاں نا شکریہ ایک دفعہ پھر ادا کرنے آں، اور جتنے وائس کلپ اور ریٹن میسج ہونے ہیں، انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ اور ساریاں کی پرزور اپیل کرنے آں جی کہ اساں جیڑا نا، اے روڈ جیڑی سینسا تھی کینی تک ہے، اے اساں امید کرنے آں کہ اساں ساری کنکریٹ کرساں۔ باقی اگے جیڑے اساں نے دو ترے جگہ مشکل ن، او وی کرساں جی۔ تساں نے ساتھ نی ضرورت ہے جی، تعاون کرو جتنے مخیر حضرات ہو۔ باقی جیڑا نا سارے دوست احباب جی جتنے وی اتھے اچھنے، انہاں نے شکریہ ادا کرنا جی۔ راجہ کاشی صاحب ہن جی، اساں نے پیارے بھائی ہن جی چھوٹے، اے وی روڈ پر بڑا اساں کی جیڑا نا، اساں نی مدد کرنے ہیں جی، صبح شام اساں نال ہونے ہیں۔ باقی جتنے وی دوست احباب اچھنے روڈ پر، انہاں نے شکریہ ادا کرنے ہیں، اور جتنے وی، جیڑے وی لوگ تعاون کرنے ہیں، انہاں نے شکریہ ادا کرنے ہیں۔ باقی انشاءاللہ ویڈیو کافی بنائیاں وا، لیکن اپلوڈ نہیں ہوئی رہیاں نیٹ نی وجہ تھی۔ انشاءاللہ جیڑا نا تساں کی نال نال جیڑا نا اپڈیٹ کرساں۔ والسلام۔ السلام علیکم، یونین کونسل براڈلا۔ جناب، اے چوہدری فریاد صاحب ہن جی، ڈاکٹر امیر صاحب نے بھائی براٹلے تھی آئے جی۔ چوہدری تاج صاحب 30 ہزار روپیہ انہاں نے ہتھ بھیجیا آ۔ تے چوہدری فریاد صاحب جیڑا نا مالٹے آندے جی، ساری جتنی عوام آیا اس واسطے جیڑا نا انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ باقی ساریاں دوستاں نا، مالٹے آئے جی چوہدری فریاد صاحب نی طرفوں، تے باقی پیسے وی چوہدری تاج صاحب نی طرفوں آئے، انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ السلام علیکم، یونین کونسل براڈلا۔ امید ہے جی سارے دوست بھائی خیر و عافیت نال ہوسو۔ جس طرح کل اور پرسوں روڈ نا کم بند سی، اج دوبارہ جیہڑا نا او سٹارٹ ہوئی گیا جی۔ میں دوستاں بھائیاں کی شیئر کری چھوڑاں۔ باقی جتنے دوست احباب جیہڑا نا گروپ وچ حاضری دینے، انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ اے کم اساں نا جاری ہے، انشاءاللہ نال نال اپڈیٹ کرساں تساں کی۔ السلام علیکم۔